اتھا لگی رہیا جی میلہ، تے میلہ کس نا لگی رہیا جی؟ اونٹھاں نا۔ تے ساری عوام انتظار کری رہی ہے کہ اونٹ اچھن تے اساں شغل میلہ تکاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں جی سرکھی بازارے وچ۔ باقی تساں تکنے سو جی بازار نا شغل میلہ، بازار نیاں رونقاں تساں تکو، اتھا تساں کی نظر آئی رہی ہوسی ہے جی عوام۔ عوام اتھا کیاں کٹھی ہوئی ہوئی ہے؟ اتھا لگی رہیا جی میلہ، تے میلہ کس نا لگی رہیا جی؟ اونٹھاں نا۔ تے ساری عوام انتظار کری رہی ہے کہ اونٹ اچھن تے اساں شغل میلہ تکاں۔ تے اے جیہڑے اونٹ اسن جی، اے اسن کلیام شریف میلے واسطے۔ ذرا اج عوام اتھوں ٹرسی ہے کلیام شریف میلے واسطے۔ تے پچھلی ویڈیو اساں چیک کیتی سی، او اساں جیہڑی بنائی سی نا جی، او ٹھار نی بنائی سی، بڈھار نی۔ خواجہ جہانگیر ہوراں نے گھر گئے ساں تے اتھاں نی ویڈیو سی۔ تے اج اساں سرکھی بازارے چ آئے آں، سارے اونٹ جیہڑے ہیں جی، اتھوں روانہ ہوسن کلیام شریف میلے واسطے۔ باقی ہن انتظار کرنے کہ اتھا اونٹ کہڑے ویلے اچھن، تے فیر انہاں نی ویڈیو بنائی تے تساں کی چیک کرائی جائے۔ باقی جلنے آں بازار نے اندر، تساں کی چیک کرانے آں جی بازار نا شغل میلہ۔ اے تساں تکو جی بازار نیاں رونقاں، عوام گڈیاں لئی جائی رہی ہے، تے باقی اے تساں تکو عوام اتھا کھلتی ہوئی ہے، انتظار کری رہی ہے۔ اے اونٹھاں آلے جنے اچھن تے فیر شغل میلہ تکیا جائے اور انہاں نال ہی جایا جائے کلیام شریف میلے واسطے کلیام۔ جی ماڑے دوستو، جتھا تساں ہور اونٹ تکے جی، اتھا تساں پچھے اک ہور اونٹ نظر اچھنا ہوسی۔ اے جیہڑا اونٹ ہے جی، اے کھیری سو ہے۔ اور اس ویلے ساڑے نال موجود ہے جی دانیال۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، تس سناؤ؟ اللہ نا شکر۔ تساں وی جائی رہے ہو میلے پر؟ جی ہاں، میلے پر جائی رہے ہیں انشاءاللہ۔ تے تساں اونٹ تکیا میں اتھا، سبھاں سوں نکا وی اونٹ نظر آئی گیا۔ جی ہاں، نکا ہے جی، 1.5 سال ہے۔ 1.5 سال ہے؟ جی ہاں۔ تے ماشاءاللہ اونٹ تساں تکو جی، بہت ہی خوبصورت اور شریف اونٹ ہے جی، تساں تکو ہے۔ ہاتھ شاتھ پھیرو ہے تے کچھ بھی نہیں آخنا ہے۔ تساں وی جاسو ہے؟ جی ہاں، انشاءاللہ۔ پہلوں آنے سو نہ جانا میں۔ پہلے کوئی نہیں سی رہتا جی، تے بڑی گیا کوئی رہتا۔ تے کیا آخنے، سفر ذرا کلا سو کرنے پے، تے کیسا لگی رہیا ہے؟ جی۔ شکر الحمدللہ، اج جیہڑیاں ٹھیک گئی اج سفر۔ تھکاوٹ وغیرہ ہونی پئی یا کونی؟ نہ، نہ، تھوڑی مچ تاں ہونی، ظاہری گل ہے، سفراں لگی رہی نکی موٹی۔ تے اج اتھا ہن تساں سرکھی دے مقام پر موجود ہوئے۔ جی ہاں۔ تے کیا شغل میلہ اتھے؟ اے تکی سکنے ہو جی، سارا شغل میلہ۔ اتھے باقی بھی عوام آئی ہوئی، تکی سکنے ہو اگے پچھے سارا شغل میلہ۔ تو تکنے سو اتھے کافی شغل میلہ ہوئی رہیا، تے عوام جیہڑی اتھے آئی ہوئی نا جی، او کافی دوروں دوروں آئی ہے۔ اے جا سسٹم ہوئی رہیا نا، تے اساں پچھلے سال جیہڑا ہے سی نا جی، او صرف ڈھولاں والا سسٹم سی، تے جنوں تھوڑا ڈفرنٹ انہاں کیتا، گھوڑے شوڑے بھی آئے، تے ہور باقی جیہڑی ٹیم ہے سی نا جی، او بھی اتھے آئی ہے۔ تے تساں کدوں جی اتھے کلیام شریف پہنچی جاسو ہے؟ کل پہنچی جاساں انشاءاللہ راتی۔ تے کتنے دیہاڑے اتھے سٹے کرسو ہے؟ اتھے جی ہفتہ کرساں سٹے۔ 9 تاریخ واپسی ہے۔ 9 تاریخ واپسی ہے۔ آخری دیہاڑا اتھے میلے نا 9 تاریخ ہونا، 10 تاریخ ہونا؟ یہ 10 تاریخ ہونا، ویسے اساں 9 تاریخ واپسی کری۔ تے مڑی اتھے 10 تاریخ تک پہنچی ایسو ہے؟ یہ 10، 11 ہی پہنچی ایساں واپس۔ ٹھیک، تو باقی سردی وغیرہ ذرا تساں مختلف جگہ سٹے کرسو ہے۔ جی ہاں۔ تے اتھے وی ذرا گھر والا سسٹم تے نہیں ہون گیا۔ جی ہاں، یہ گل ہے۔ تے سردی نا کیا بندوبست ہے؟ اے نال جی ٹنگے شاپر شوپر سارا کوئی۔ ٹھیک ہوئی گیا۔ آیا سارا نال۔ تے جیہڑی اونٹھاں کی تساں سجاوٹ کیتی ہوئی ہے۔ جی ہاں۔ تے سارے اونٹھاں کی سجایا ہویا تساں اتھے، ماشاءاللہ میں تکنا میں سارے اونٹ جیہڑے ہیں جی، او انہاں سجائے ہوئے۔ تے کتنا خرچہ ہوئی جانا انہاں پر؟ انہاں پر آئی جانا جی 50 ہزار خرچہ سجانے نا خالی، 50، 60 ہزار۔ اپنا نیم کہ تساں پورا اسی دلہا بنائی تے کھڑنے ہوئے اتھے۔ جی ہاں، یہ گل ہے، شوقاں نا کوئی مل تے کون نا جی۔ ظاہر ہے جی، شوقاں نا کوئی مل نہیں ہے۔ تے شوق بندہ رکھنا ہویا تے کچھ بھی بندہ کری سکنا۔ تے والد نے کافی ٹائم سے بعد نا اونٹ رکھیا، ویسے اونٹ نہ رکھی رکھے۔ جی ہاں۔ تے پھر انہاں اونٹ چھوڑے، تے ہن پھر انہاں اونٹاں نا سسٹم شروع کری گھندا۔ تے باقی ہن انہاں نے جیہڑے بچے آئے جی، او وی اونٹ انہاں شوق پالیا ہویا۔ پالیا ہوا، یہ گل۔ باقی ذرا تساں مال مویشی تے گھر رکھیا ہویا سی یار۔ جی ہاں، مال مویشی آیا گھر۔ تساں نا رہنے وی سی، اونٹاں نا شوق ہے، او کیسا ہے؟ ٹھیک ہے جی، سارے زبردست شوق ہے اونٹاں نا۔ ہاں ہاں۔ جی ہاں۔ سواد اچھا ہے۔ سواد اچھا ہے۔ کیونکہ اونٹ ذرا کسا کسا بندے رکھے، ہر بندے نہیں رکھے۔ تے نال اس نا جا سسٹم ہے جی، او باقی جانوراں سوں ڈفرنٹ ہے۔ جی ہاں۔ کیا ہونا، اونٹاں یاری لاؤ تے دروازے اچے رکھنے پینے۔ ہاں، اچے رکھنے۔ تے انہاں واسطے ذرا پھر سسٹم جیہڑا ہے جو سارے اچا اچا رکھنا پینا، کیونکہ کمرے شمرے جیہڑے انہاں سب بنانا پیسی ہے، ذرا انہاں کی سردی لگنی ہے، تے انہاں کی بھی جیہڑے دو ہونے نا کمرے شمرے، او اچے رکھنے پینے۔ جی ہاں۔ تے باقی ہن کیا سسٹم ہے کیا؟ اگے سسٹم ہی ہے، بس ہن بلے بلے تیاری ہے، نکلساں بلے بلے۔ کتنی دیر جیاں نکلسو ہے؟ بس ہن ادھا گھنٹہ، گھنٹے۔ ادھا گھنٹہ۔ باقی یار نکے نال گپ شپ ہوئی گئی، اے ہن بنا ہے کہ اساں ہور تھوڑی دیر جیاں اتھوں نکلی جاساں۔ اتھے ہی نکے نے والد بھی موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ تے اگے تساں بائی رہے سو کہ ماڑی صحت خراب ہے۔ جی، جی۔ تو صحت کوئی ٹھیک ہوئی کونی ہوئی ہے؟ ہن تو فرسٹ کلاس ہو گئی ہے۔ ہاں۔ ہن صحت ماشاءاللہ پسینہ پیا، ٹھیک ہوئی گئی ہے۔ ذرا تساں کل سفر بھی کری رہے ہو۔ سفر بڑا کیتا جی۔ تے اللہ خیر کرے تے چنگا شغل میلہ ہوئی گیا۔ اگے نکے نال گپ ہوئی ہے، میں ساڑے والد نال کافی ٹائم سے اونٹ وغیرہ چھوڑے ہوئے سن، تے پھر انہاں ہن سسٹم وغیرہ شروع کری گھندا ہے۔ تے ہن انہاں کی شوق پھر چڑھیا ہے۔ اگے جانے رہے سو اس ویلے جسا اونٹ رکھے ہونے اس نے؟ ہاں، جانے رہے ہونے جی۔ تے کتنے عرصے بعد جائی رہے ہو؟ اے، بہت عرصہ ہوئی گیا ورنہ ہن پھر مڑی تے تکی تے رہن نہیں ہویا۔ تکی تے رہن نہیں ہویا۔ ہاں۔ سو یار آ تیری۔ جی، جی۔ اس نا شوق بیا ہوسی۔ اے اس نا بہت دھوڑ پٹی ماڑی نال۔ تو باقی انگلینڈ والے کیا آخنے؟ انگلینڈ والے آخنے بس ٹھیک ہی ہے، لگے رہو اپنے کمے کی۔ اپنے آپ کی بزی رکھو ہے۔ ذرا بندہ بزی رہا تو صحت وغیرہ جیہڑی ہے جو ٹھیک رہنی ہے۔ جی ماڑے دوستو، سارے تماشا تکی رہے جی، اونٹ جائی رہے جی، ہم شریف والی سائیڈ۔ اے ویکھی دوستو جی۔ تو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ، اس کی سجاوٹ چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ نال ہی ساڑے نال پاپا بھی موجود ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا نام ہے پرونا؟ شبیر۔ کئی؟ شبیر۔ کئی جا سوں؟ کٹھار سوں۔ تا سو جلے اونٹ؟ کتنے اونٹ ہے سارے؟ کتنے اونٹ ہے؟ ماشاءاللہ، ساتھ کو پاپے ہوراں وی اونٹ جوڑیا جی، انہاں وی اونٹ آندے۔ تو ماشاءاللہ، بہت ہی خوبصورت انہاں اونٹاں نی سجاوٹ کیتی ہے۔ کتنے ایک بندے ہو؟ جی ماڑے دوستو، اساں اتھے سرکھی نے مقام پر موجود ہاں۔ تے ساڑے آدھا بہت ہی پیارے پاپا، پاپا ساگر۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ بسم اللہ بھائی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اج جائی رہے ہو پھر؟ اج جائی رہے ہیں جی، کلیام شریف بابے نی حاضری پر جائی رہے ہیں انشاءاللہ۔ تے کتنے اک اونٹ ہے اج؟ تے اونٹ 10 12 تھے۔ 10 12 کو تو نہیں تے زیادہ لگنا ہے۔ 18 20 قریب، 20 ہوسن، 20۔ تے کہڑے کہڑے علاقے سوں آئے اونٹ؟ تے اونٹ آئے جی، چھترو تھوں آئے، بابر صاحب نا اونٹ آیا، آسان پٹھری تھوں آیا، اور اے پلوٹاں تھوں آئے۔ جی۔ تے کٹھار سوں بھی آئے؟ کٹھار تھوں دو ترے اونٹ آئے۔ ٹھیک ہے جی۔ باقی اے سرکھی نے پنج چار اونٹ تھے۔ تے ہن تساں کہہ جا پڑو کرسو جے تک ہے؟ اساں کلر جائی تے پڑو سی جی۔ کلر؟ کلر سرے پر۔ تے اتھوں کتنے تساں ٹائم اتھا پہنچی جاسو ہے؟ اتھوں میرا ظاہر ہے ہن میں تے 5، 6 گھنٹے لگی جاسن۔ 5، 6 گھنٹے، تقریباً شامی اتھا پہنچسو ہے، 5، 6 بجے۔ 2، 3، 4 بجے پہنچساں اتھا۔ تے پھر اتھوں اگے کلیام شریف نی طرف؟ پھر بالکل اگے اتھا راتی سٹے ہوسی۔ ٹھیک ہے۔ تے صبح اتھوں مڑی اگے بابے نی حاضری پر ٹری جاساں۔ کل سو کلیام پہنچی جاسو ہے؟ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باقی اساں تکو جی بہت ہی خوبصورت ہے انہاں اونٹ۔ باقی آدھا نکا ہوئی ہے جی، تو ماشاءاللہ اے وی اونٹاں نال جاسی ہے۔ نکا کیا ناں آ؟ سائم۔ سائم۔ تو ماشاءاللہ اونٹاں نی جی دیکھ بھال کرنا جی، او ای آئی کرنا۔ تے اونٹ جا سنبھالیا جی، او اسے سنبھالیا۔ یہ گل ہے؟ اے ہمارا چاچا جی۔ میدان وچ۔ بہت پرانا، میرے والد صاحب نا پرانا ساتھی۔ ٹھیک ہے۔ میرے چاچا ہے۔ تے ماشاءاللہ ماڑے نال بڑا پیار محبت کر رہے۔ کیا ناں ہے انہاں نا؟ انہاں نا چاچا چوہدری میر آف سرکھی۔ آف سرکھی، ماشاءاللہ بہت اچھا لگا جی انہاں ملی دا۔ چاچا بھی جاسن نال؟ چاچا بھی جاسن انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ فائنلی تماشا جیہڑا ہے سی نا جی اونٹاں والا، او اتھوں ختم ہونا پیا۔ ہن عوام جاسی ہے کلیام شریف نی طرف۔ اے راستے پڑو کرسن ہے سر صبح شاہ تاں وی یا کلر کرسن ہے تاں وی۔ باقی تساں تکو نا بازار نا ویو، تاں اے دا آ رہے نے جی اونٹاں والے جنے ڈانس کرنے اونٹاں نال۔ سرکھی بازار جس ویلے موجود ہاں، عوام اتھوں ہن جائی رہی ہے جی کلیام شریف نی طرف۔ اے تاں فیر اونٹ آئی رہیا، اس نے اپر تساں تکو لکھیا ہوا جی بابا فضل شاہ کلیامی نا بورڈ لگا۔ اے انہاں سارے اونٹ جاسن جی کلیام شریف نی طرف۔ تقریباً اونٹ اتھا جیہڑے آئے نا جی، او تقریباً اساں جیہڑے نظر آئے 24 سو 25 ہوسن، بلکہ اس تو زیادہ ہی ہوسن۔ اے تاں ساڑے نال پاپا ہوری موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ شکر، اپنی سناؤ۔ ٹھیک ٹھیک۔ کیا نام ہے ماڑے پاپے نا؟ قدیر حسین۔ کیہڑی جا سوں؟ رکھی پھاگلیاں۔ تے تساں جاسو اونٹاں نا؟ جی، اساں نہ جانے۔ تساں نہ جانے؟ ہاں۔ کیا وجہ؟ ساتھ آئی جاساں میلے پر۔ میلے پر جاسو ہے۔ جی۔ میں سمجھا تساں وی اونٹ شونٹ رکھے ہو۔ نہ، نہ۔ ٹھیک ہوئی گیا جی، باقی تساں انہاں شغل میلہ کرایا اپنے سرکھی نے بازارے وچ، کافی تگڑا شغل ہویا ہے۔ ٹھیک۔ تساں جائی رہے ہو بس؟ ٹھیک ہوئی گیا جی، خدا حافظ، دعائیں یاد رکھے۔ اے تساں تکو ساڑے پاپا ساگر وی انہاں جائی رہے جی، اپنا اونٹ او کھڑی رہے۔ جی ماڑے دوستو، اج نی ویڈیو تساں تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے جیہڑی ویڈیو سی نا جی، اے اونٹاں نی ویڈیو سی ہے۔ اونٹاں نی ویڈیو تساں ویسے وی کافی پسند کرنے ہو، اگے کافی ویڈیو لگیاں تے تساں اچھا رسپانس دتا سی۔ اج نی ویڈیو وی تساں انشاءاللہ اچھا رسپانس دیسو ہے۔ تے باقی ہن ساڑا ٹور ہوئی گیا جی گھر آلی سائیڈ۔ گڈی اساں جی کھلائی سی نا جی، او اگے کھلائی سی ہے۔ تے ہن اساں ادھر جائی رہے ہاں پیدل۔ تھوڑا پیدل وی ٹرنا چاہیے، ہر ویلے موٹر سائیکل گڈی پر نہیں ہونا چاہیے، صحت خراب ہوئی جانی ہے۔ تے باقی ہن جلنے آں گھر، تے نال ہی تساں کننے اجازت، اس دوران تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے آں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔